তো ছেলের জানাজার দোয়া সহকারে জানাজা দেখা। আমি ইমান হয়ে চার তাকবীরে জানাজা নামাজ ফরজে কাফায়ে পড়তেছি। আল্লাহু আকবার। سنة سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك وجل ثناؤك ولا إله غيرك. الله أكبر. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله أكبر. اللهم اجعله لنا فرطا واجعله لنا أجرا وذخرا. اللهم اجعله لنا شافعا ومشفعا. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.